میں کہ مولا، جیڑھے بندے اس طرح کرن انہاں واسطے تیں حکم فرمائے، ول آؤ دنیا تے، ہݨ ول آؤ، ہݨ رب ول ول آؤ، توبہ چا کرو، جیڑھے ہو ڳئیاں ہو ڳئیاں، معافی مل ڳئیاں، ہݨ ول آؤ، میں معاف کریساں نبی دے غلام۔ میں کہ جیڑھا ول آوے انہاں واسطے کیا ہے؟ فرمایا، رب دا قرآن پڑھ، میں انہاں نوں کیا ݙیوݨے۔ اللہ تعالیٰ نے فرمایا، إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ رسول اللہ دے غلام، رب نے فرمایا ہے، إن المسلمين، فرمایا بے شک مسلمان مرد، مسلمان دا کیا معنی ہے؟ رب دا حکم ہووے تے سر تلے کرے، ایکوں مسلمان آہدن۔ فرمایا ایکوں مسلمان آہدن۔ رب دا حکم ہووے، ایکوں مسلمان آہدن، جیڑھا سر تلے گھنے۔ فرمایا مسلمان مرد ہووے، والمسلمات، مسلمان بی بی ہووے، مومن مرد ہووے۔ مومن دا مطلب کیا ہے؟ جیڑھا رب حکم فرماوے، کلمے توں بعد جیڑھا حکم آیا ہے، ایمان گھن آیا، ایمان گھنݨ توں بعد اطاعت کریندا پئے، اگر کوئی کوتاہی ہوئی اس تے رب معاف فرما ݙیسی۔ قرآن پاک دے تیسرے پارے دے وچ رسی آبا، یا رسول اللہ، اساں مومن تاں ہیں، لیکن ہر چیز کوں پورا کوئی نہیں کر سڳدا۔ میرے نبی کوں اللہ پاک نے فرمایا، انہاں کوں آکھو سمعنا وأطعنا، اساں سݨیا تے اطاعت کیتی۔ فرمایا رب نے، میں انہاں کوں بخش ݙتا۔ ہاں نبی دے غلامو، اللہ تعالیٰ نے کیا فرمایا؟ فرمایا مومن مرد ہووے، مومن عورت ہووے، پر اڳے فرمایا والصابرين، صبر کرݨ والے مرد ہوون، صبر کرݨ والیاں بیبیاں ہوون، روزے رکھݨ والے مرد ہوون، روزے رکھݨ والیاں بیبیاں ہوون۔ فرمایا حکم صدقہ کرݨ والے مرد ہوون، صدقہ کرݨ والیاں بیبیاں ہوون۔ فرمایا عاجزی کرݨ والے مرد ہوون، عاجزی کرݨ والیاں بیبیاں ہوون۔ فرمایا اور جیڑھی حفاظت کرݨ والے اپݨی شرمگاہ دی مرد ہوون تے بیبیاں ہوون۔ اڳے فرمایا کثرت نال ذکر کرݨ والے مرد ہوون، کثرت نال ذکر کرݨ والیاں بیبیاں ہوون۔ میں کہ مولا اتنے بندے شان والے ہوون تے ملݨا کیا ہے؟ فرمایا أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ اللہ تعالیٰ نے فرمایا، اللہ نے انہاں واسطے تیار کیتا ہوئے، فرمایا اجر تیار کیتا ہے، بخشش تیار کیتی ہے، اجر وی ٻہوں وݙا ہے، مغفرت وی ٻہوں وݙی ہے۔ میں کہ مولا مغفرت دے نال اجر مل ویندا ہے، مغفرت ٻئی چیز ہے، اجر ٻئی چیز ہے۔ فرمایا جیڑھا بندہ اللہ دا ہو ونڄے یا بندی اللہ دی ہو ونڄے، فرمایا گناہ پراݨے مٹ ویندن، اس گناہاں دی جگہ تے اللہ تعالیٰ اجر لکھ ݙیندا ہے۔ کیونکہ اللہ دی ذات، اللہ دی محبوب دی رضا دی خاطر، اللہ کوں راضی کرݨ دی خاطر اس نے، بی بی نے اس طرح دی، کاکے نے اس طرح دی زندگی گزاری ہے، اللہ پاک نے اوکوں اتنی عزت۔ نبی دے غلامو، صرف دنیا دی ڳالھ ہے، جنت دے وچ اڄ حوراں دا طلبگار ہے، اتھے وی پردہ، جنت وچ وی پردہ، قرآن پاک ہے، دنیا دا کوئی پردہ کوئی نہیں، ودھ رہا ٹھیک ہے۔ ہائے ہائے، نبی دے غلامو، اے کم نہیں۔ مسلمان دی بی بی، قرآن پاک وچ کیا فرمایا؟ مسلمان دی اگر معاشرے کوں پڑھیا ونڄے، مدینے پاک دا نا، عورتاں جیلے مسلماناں دے نکلے نا، تے کئی یہودی نصرانی کوئی حرکات یا کوئی آوازاں کسے نا، تے مسلماناں دا رعب اتنا ہا نا، اللہ پاک نے قرآن وچ فرمایا، میݙا سوہݨا، انہیں اپݨے بیبیاں کوں آکھ ݙیو، جیڑھیاں مائیاں ٻاہر ونڄن، اے اپݨی نشانی بݨاون، جݙاں نشانی اے بݨن، مسلمان دی عورت ہے، کسے غیر دی نظر پئی نہیں سڳدی۔ قرآن آہدا پئے۔ اللہ تعالیٰ نے فرمایا، يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن، ذلك أدنى أن يعرفن فلا يؤذين، وكان الله غفورا رحيما۔ وكان الله غفورا رحيما۔ وكان الله غفورا رحيما۔ نے فرمایا، اے نبی، آکھ ݙیو اپݨی بیویاں نوں، آکھ ݙیو اپݨی ازواج مطہرات نوں، آکھ ݙیو اپݨی بیٹیاں نوں، آکھ ݙیو مومن عورتاں نوں، آکھ ݙیو مومن عورتاں نوں، بیٹیاں نوں آکھو، ازواج نوں آکھو، جݙاں ٻاہر ونڄن تے فرمایا، چادر دا دوپٹہ، چادر دا ہک پلہ ایسا وی ہووے جیڑھا منہ دے اتے آ ونڄے۔ چادر دا پلہ منہ تے پاون، مولا اگر منہ تے پیسن کیا فائدہ تھیسی؟ فرمایا، ذلک ادنیٰ ان یعرفن فلا یؤذین۔ کفر والیاں نوں پتہ لڳسی، پہچان ہو ویسی، تکلیف کائے نہ ݙیسن، پتہ لڳ ویسی اے مومن دی عورت اے۔ پتہ لڳ ویسی اے مومن دی عورت ہے، ہک جوان مرد دی عورت ہے، پردہ کیتی ویندی ہے، کسے دی جرات وی نہیں ہتھ چاوے۔ میں کہیا جتھاں کافر ہتھ نہیں چا سڳدا، کیونکہ حکم کیا ہے؟ مومن اتنی شان والے، مومن اتنی طاقت والے، مومن اتنے جذبے والے۔ اڄ مومن بݨیا ودے، کوئی پتہ نہیں کیا پاکستان دا سرکردہ بݨ ڳیا ہے، کوئی کتھے کون بݨ ڳیا ہے۔ یہودیاں وچ ونڄے تے عورت ننگی ہے، منہ وی کائنی ہوندا، نبی دے غلامو، ادھے کپڑے پا کے ٻیٹھی ہے۔ اگر یونیورسٹی ونڄے تے عورت دے کپڑے پورے کائے نہیں ہے، اگر کسے پاسے ونڄے تے پورے کپڑے پائے نہیں ہے۔ ول آہدے میں مومن ہاں، میں کہ مومن او ہوندا ہے جیڑھا رب دے فیصلے تے پورا اترے۔ قرآن پڑھے میں، ہیں، فرمایا، وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضی اللہ، جݙاں اللہ تے اللہ دا رسول فیصلہ کر ݙیوے، مومن دا اختیار ختم تھی ویندے، بس اختیار میرے اللہ تے اللہ دے رسول دا۔ ہیں، نبی دے غلامو، کیا فرمایا اللہ تعالیٰ نے؟ فرمایا کہ انہاں نوں آکھو کہ پتہ لڳ ونڄے، فلا یؤذین۔ ول کے اللہ نے فرمایا، اگر کوئی غلطی ہو ونڄے، اگر مجبوری ہو ونڄے، اگر تھوڑی جی غلطی ہوئی ہے، ول اے نہ سمجھائے کم تساں پورے کیتن، کمی تہاݙے وچ اگر تھوڑی جئی آئی ہے، میݙے حکم نوں پورا کرݨ واسطے تساں کسر نہیں چھوڑی، اگر تھوڑی جی غلطی آئی ہے، ول سݨ، رب کوئی عام نہیں، وکان اللہ غفورا رحیما۔